السلام عليكم ورحمة الله وبركاته. لما أنت وين السلام يا سود وهذا ميول بتد يدك جسوا تهين وأسك تقبلوها قبلوا فارح ركيس مع وكي كيرا بشير بالله متانا حس جور سحب كيس قرش ودرس كيس كنا ولا ورا ونا قرسيك وشاها جاب بكج علقت مع الشوري بنا وين شن تبقى بقرة. إن سود وهذا ميول بتد يدك جسوا تهين وأسك وأسيدا رمضان كريم بيد الله هاي. إن ما أنت وحان ربنا كهل أرين حساسية أو معلمهم بالتقنيد وحان أركي رج سوشيال ميديا دمر سوشيال ميديا سوق له أو بشهر رمضان هذا اللي وجره أرد ضبره يقول لك إن علي محوا عرب دريريو عرب دريريو قبل هذا عيسى ضبله وسارة إذا نضيفه وي نيا سارة النهاي نيا شيخارة النهاي مقرشة اللي بيحو دلالي غبيلو سوماليد معي لكن سيدا وحي تهي حقيق دا ايود بقرريسان نظامكا اي ريالاتيكا اي وحي جرو بناكينا ان محام عرب شيخار وليه قادي قاني قانا اوغادين بيراه قادي ما شاء الله حبرب بدان يدمر بدان يرق بدان وصوشل ميلي سوغلين وارك ادير اتكيسيكا ياش دولانكا اذيكا سوق هذي دولانكا اذيكا سوق هذي إذا كان دجموين يدد ملي دجيهين بالرمضان دولا كسوق هذا حبت بالله إذا كلا دالي وليس دفاعي كدا الله إذا كجلين وأنا قام نوال إذا كجاري إن شاء الله دولا رد أوكي ما حد عاي واحد عاي من ربع إن وحي ردي الشيء تاريخ ذو إذا كل وصع تانا تاريخ ذو سيدي تانا إن إذا كده بجيار ربع إن شاء الله هدو إلى هيران شغال iyo ogaadeen wada wada dhashay wa sheekada dartu wa ogaadeen jumada dhashay magaraysa sheekada magacyada way kala imgareeyaan labadooda ogaadeen ka sheekaasha dad isku dhaxnool waligood qarni is dhaxda garaawe laakiin sanadihii u dambeeyay ayay wax isbedeleen nimanka sheekaasha oo ogaadeen ku dhaxnool oo magaraysa dumarku markay dhalaan loo yeero wiil markuu dhasho geel loo qalo ari loo qalo oo duceeyo oo magaraysay quraanka akhriyo oo dadkii saga dhaxnool oo magaraysay ma sha Allah abti adeer loo yahay oo laga feenin waxa weeye sheekhaal shaati kale la timid 1991 wixii ka dambeeyay 1991 wixii ka dambeeyay shaati kale la timid kitaabkii iyo ducadii waa joojisay be sheekhaalad kitaabkii iyo ducadii iyo siyaaradii iyo sabmeeshi magaraysay sabti wax loogu qali jiray waa joojisay waxay tiri no more bila aadan baan noqonaya mar dambe calooley iyo meel maqaar lagu fiiqo iyo meel islaam ku dhasho anigu ka qayb qaadan maayo tiri shaqaal weel wees ugu tagtagtay waxay tiri ogaadeen bay u timid waxay tiri ogaadeenow war abti baan idiinahay eedaan idiinahay waan idin dhalnay warde waxaan anagu maalinba maqaar ma fiiqi karno maalinba uusta iyo caloosha magaraysay naguma soo tuuri kartaan wada wada dhasha haddaan nahay meel la dejiyo meel la aadiyo dad wada dhashay haddaanu nahay meel la dejiya oo meel la aadiyay ku yiraahdeen nimanka ogaadeen bay ku yiraahdeen ogaadeen waa dad culumee oo sheekhaasha kasii culumeysa wey waa dad magaraysaaye lala noolaan karo waa dad magaraysaaye een maasha allah ilaahay uu maasha allah ka dhigay wey duur cidlo oho boodharka oromi iyo reer cabdiliy ogaadeen u dhexeeya la dejo lagu yiri bartaa deg meeshii bay xeer xeerteen magaraysaa waa xataa waa looga hiiliya niman reer cabdilo reer calwanaag la yiraahdaa dhulkaa lahaa raasa iska lahaa waa looga hiiliya waxaa lagu yiri reer calwanaag oo gudaha soo gala lagu yiri soo gala caloosha ogaadeen soo gala daayaa lagu yiri nimankan mar hadday la yimaadeen oo arrinta sidaabay tahay oo adeer iyo abti aan u nahay oo yiraahdeen uuska iyo caloosha fiiqi mayno ilan uuskii goorbaad dad noqotaniyo adoo sheekhaale goormaad bili aadan sotaad duceyn jirta markaan anigu dhashay sootaad anigu ii duceynaysa markaan anigu dhasho wiil baa dhashan la yiraahdo aabahay xabada rudo xabada ka siiyo adiga adoo caloosha fiiqayo uuskii iyo baridii iyo kuruskii dhig cunu jiray mati waryaa goormaad dadna waan duulayaa waa ka dhagaysa runta lasu sheegaya xaqiiqdaa laga hadlayaa siday taba lasu sheegay ogaadeen waa abahiiliya reer calwanaag iyo cabdila yararkii bartee degana nimankaa tol baan u nahay waa ehel waa adeer waa abti waa eedo ha looga guura la yiri banaankiiba la dijo way degeen waa lagu wada faraxsanaa raasay degayeen sheekhaal raasay degtay iska daysay maqaarkii iyo kitaabkii wixii wada way iska daysay raggii nooca ahe dhulkaa la dejiya sidaa loo dejiyay 1991 dagaalka hawiye daarood markuu dhacay
دقالك هوية يا دارود مركو دعي فيري نبك آخر موق لبحي سو شغال مين محيكو ربحي آخر موق محيكو ربحي شغال محيكو ربحي ذاكو الدية سوالي داد علموه وقادين جمعات سيئوا هايانو داد مسلمين او مركو ويل كان لسا ادعيو او كتابك آخريو او إلهي ادو او إلهي لو قد دو هذا وقفك سيخاس لو قعر رو اللهم لا يساقي علم اللهم يهال مر كتابة دي حورين آخر موق بيلبحين مرتيرة هراب واحد لا يراد اللي يماذي لكيش مرتيرة هراب واحد لا يراد وهوية با انقرره هوية با يابن هوية نفكي سويتي وحكولي ابنه انه نواليا هوية هوية ساعدة نلت كأه مقرر ساية النصب كأه اللي يقانا إلهي مقرر ساية سومالي كنح بيري مركا دو دي شعقلين وانو انك وحن اللي يره هذا مقرر ساية يدور كرا مرنا وخلطان اللي يره هذا إر سمالة اللي يره وانو وريرين مرتيره لاب بلاي دولي ميلو كيما هذا قرم مينا كلين وحوان الدوخيين ليش نواكي نولكي لسيي اي راسل لسيي راع الوناق لوك ايه هذا خير ايه او ربطنا حيو ذا لدجيه برتا كون نول هذا ابتيا ذير با لايذي النولي هاي لايذي هاي نول هذا او ودقنا الويرة يا وحيلي ماذا اخر موك كتاب كيبا حوري طبيب بحرتين كتاب كيبا حوري طبيب بحرتين ودادا استاقى قادع الضريق رحوين تبيش رحوين دقال كسكوية مركو سعودة نواكا نمبر كنمبر دياش مسبارك اللي يراد فيري علماء كتابك تورتاد دوكو أفرس نين وذاذي أفرس معنى قبيل ما نين وذاذي ومساجد كجرو وسلاد دي ستو كذو ونورو برتن جوغا مركا دارتو درستين ما لنتا أساقد نغضو ساقدين تي هورو واكا درع بلا دال كي قادو لغيش نين وذاذي وذاذي لغيش وذاذي ومساجد كجرو وسلاد دو كذو آدامو ما لنتو ساقد ونغضو ودور كاقرو كوي ساقدين تأهاي ودادا تاقنا اي كولادا نوقي وكا درع نواك الشيخ خالد علماء ها الرواق يها الرابط يها ان تلك هين يا ام اخر مغلب بحي تبيب بيرتين قفك الدارون لغو الشيخ من رحوين لغو الشيخ اما هوياها كانت دقال بكدر عيدي دقال بكدر علي مهد دقال بكدر نواك السيئ سوق رميان واشيخ خالد سوق رميسو ويوغد لا دعيس هوية إليهين هوية وآمنو يا نمبر مسبارات دياشه نمبرات دياشه انت قاتيره ودا اخر موقش استاغي ويل كداروده قبطان يا قبد داروده قبطان مسبار نمبر دياشه حبتكم ما يدفجر الا هو ودا ساقد نقضي موقت مسبار بيكو كبن جري كو نمبر دياشه اخر موق برتو كيبدو مرتا بلغيش اخر موق ماشي وكيمد وبرتا وي دارود ويل كداروده قبطان ويلك الرحويري قبطان ويلك إيدور إساقي قبطان سيئي هوية وقتنا دعيان إلي مرتيره هرابيهين أوي ممبر أغن نقضانو هوية دهانا هوية نوان دقالما نوير هذان يعني نمبر كدياشا تيقاتان بكوينين بلا هذانك بلا وبلا وحنا حارس درادة برتك قارين إلا وداد علماها أولي ود دقالما أولي وحبات قادن أولي ود مقرر الشاي إهل الدينها أو جندة ودوا أو مقرر الشاي مساجد كألقوين أيها هل مر بيساقد نقدين ومرتيره لا بقبيل يا بلاي برتن بساد ان مسبارك نبرديشا بلا اذنك مسلم كاي كوكبيان بقار شيخ خالد واحد سميس وين سكن كاسوتك هوي وشكت شيخ خالد سو علماء وهاي ودد و خو يري هوي انا مرتيره يري بلا يري هدا هوي انا هي ودرتين دك دلير كدادر شغل اني عاي ها ما عم عرب مدغري دار هوي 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 الله يا داهر على الشوبه يا بن عبد القادر بوس هوي صحه هاي دلت كان نصبك ايا يا ولو خله وروحان ورما خدن ورما دعيب اللي وامحي شغال بابا اني نغ ديريس دغيش تن جوقتا لي مانيا ادر سلحاد سلحاد واتيل لو قصف جرلا سلحاد انا ادقو انا ادق بلو اد خير عبد الله كور اورم صدن بقول يا صدن سرو 130 ييرش يا انا ادق بلو يا اورمي سورتا غنا أرمو أفرتن مليانة أفرتن مليون أرمو أفرتن مليان يا أرد بلو ويسكور تاقن السلحات يا بوردر كما قرر الساي بابيلي يا قرر الساي قبل كنوبك هيا شيخالي وغذان وكود الغات شيخالي كومدا وكود الغاتي شيخالي أبصم وكود الغاتي وعلوم الداية وإهل كداية وررك داية هوية رهي هوية رهي مرتيرة هرابة رهي هوية رهي هيا هدى هدى باشا ألم ترى الصوت دافتي ميادة قلان دون تراسة مركز شيخاري إلا هذا خير وكاوردي هذا خير وربوحك قادوش
هذا خير أو كاهردي أول جيبه مجرد شاية أسلع كوسو إيجن على علبه ودا RTN TV جسك هذا يسكلم واتكود ملاشيات بقى وأنا خير بقى ملاشيات شيخ علبه أنا كود جي أنا مسؤول كا راس أنا كود جي أنا مسؤول كا نبض بات كود جنام وات كجوريشة نبض بات كود جنارو ده درس وراره وده دقم بان نقول هذا معانا وات كجوري إن شاء الله هدولار TV جود فير RTN TV فير سكون قفكم قد ورشة والله أو بالله ما إله ما كنا الرجال شري يضرب وحبان حير حيرني وحال لا بركدة TV RTN أرد آخري أرد آخري TV RTN وحال الله هاي وحاد دقال لمي لو بيلو سلح حاد ولد وريا سيخل قرمة سلح حاد صدق حقيت كده كده حقيت كده كده هاي سلح حاد كوما ده روفر يا مانت شيخ أرده كوشي كوما ده ما توافر يا والغوت شرايا قوان بلغا قاري أما النبض وارتاد قادانو برتا كودة قراتيد او عرور تادا كو كرشتيد اياد قادان او قصب سندولة اياد قادان اما والغار الراس والغار والله وبالله طلا والغار بينما والغار اسوار قاد وقوريسان dulmi ku socota dad deegaankoodi dagan ya duulaa ku soo qaadaysa ya deegaankiisii dagan baa duulaa ku soo qaadaysa maxaa soo qoraysa RTR sheekh xaale maxaa facebook ku soo qoraysa waxaad ku soo qoraysa inaad salaxaad dagan tahay oo salaxaad u dagaal laba qabiil ka dhicina werbaad ku timid werbaana kaaga saaraya werbaad ku timid werbaana kaaga saaraya ka war دولان بات كتمد دولان بات كتمد دولان بانك حاجة سارة يا سويرة قال حقيقة ضبط دولان بات كتمد دولان نواك حاجة سارة يا وأنا حقيقة ضبط الريالة تقدر تتعاسي دولمي واتكو سعطة دولمي ياتكو سعطة فيسبوك بدك عايز تمسه تقبله واحد أنا غيفة تقبله واحد شاعر تقبله واحد خير ده وانك سلحات بيشي ساد وكلك وكرد الدمسن هذا نبوه انتو كرد الدمسن يوز دفاعي هو يضرب على الدفاعي ابي على الدفاعي ال كي قال الدفاعي دتك قال الدفاع وقادر ودقع السمرك وقادر وعراء على وراك دجان كيسي يا شيخ خالد الجي عبد الي بد الجي ما حان سوق ساكنني وقادر وحان سوق ساكنني أنا سكوقن عني نمك هو طل ملي الدجان نمله ملي الدجان هي نمجرته إيه هاي نجد حجوران الراس هاد الدجان هل كعقوق هذان كمي كان كمي سنة كان دولان بيوضع والله يسكد عن وأنا واجب نول بو أجدن نول بو كم ذا نول بو بسماء أدر سوشيال ميديا عندنا قعد دير مره حبتها دين نقطنا رجس دفاع عنا دقالها دين نقطنا عندنا قد دقالة بدن مره دقيسة وحباك كتوسي لو بقول او فيسبوك بيكو سوكرا شيخ هالوردن حتى كودي والله باي عاي وبيلاها جوك بقرسا داروت كأنت كون نبعا باي عاي انا يا شيخ هالبا هوتي قصو عشب كتر ايب ايه ري وار دادكو طلقي وي هالين هالسمينين هيالين دادكو طلوي ايقور هوستاسي كوضا واعتمع حولين ايش دفاعنا بفي ميريا هنگا انكو قولي شنو RTN هالا قد قالما TV كلا لغو سعيدو محمي عرب هالسوق قرو الميديا كاقات كان انا كالي بايدي كاذك انا كالي يا والله اذي كاذك الهي يدي تبقى الهي كنار توصو منا دولان باد سوق هادي داد باد كنسو هادو شي تضباتن باد لك لغا دي كور تضو والأيس حنوك معنا حنوك اللي وقار سيريا pain you feel the pain how is the pain إيش مركات خلدن تد مركات لبيع حجي في سنتا قبستد لبيع حجي في مركات سنتا قبستد حنوك هاد دراميشا you feel the pain حنوك هاد حدود دراميشا سيان عادي هم بد دراميشا والرمضان ويا والغلاء فريا بالرمضان بان لقدنا والغلاء فريا أدر بلن سوشيال ميديا سمجم سوشيال ميديا اللي بجم مالكي بان نعيا هذا السوشيال ميديا يا دويل ما تجوا هذا الرأس الله سكوب قبسنن رأس هذا غير على وراك دبلوسه هو بينن هذا غير على وراك يا عبد الله برت هذا جرد دبلوسه هو بين أو جادن
ogaaday sidoo doolo u qabsaday uu san dib ugu qabsaday raaso waxaan ku yiri sheekhaaray hurdo fiican seexo hurdo fiican oo qurux badan seexaan ku yiri aan ogaadeen oo sii jiifo ogaadeen oo kaa jiifo ogaadeen oo jiifo oo war kaa haynin ogaadeen oo jiifo ayar maxaad aragtay meelaha yararkay kula socon aqli xumida ma meelaha yar axmed madoobi beenbeentana ku soconee kala ordan ayar waxaa dhul weeye wallaahi dhul weeye ogaadeen oo dhageys isnaara bulot siyaasad ma ah ma aha siyaasad ba waa dhul weeye waa deegaan weeye deegaanna ashaqaal waxay soo qoray soo akhriyay social media soo fiir ani ha arkin aniga haya fiirinne soo fiiri sheekhaal waxay soo qorayso tvgooda iyo siyaasigooda iyo culimmadooda waxay soo qorayaan fiiri adeer waa idinkaa dheeraha xiliyaha intaa shulegay 8 million ogaadeenna ilaah wayga dhex dhigo sheekhaal raaso doodeedaa loo fadhiyaa waa laga tashan insha allah hadduu leera doodeedaa loo fadhiyaa waa laga tashan ayarda sidaadii baan kugu celin hadda aan kaaga sheekeeyey sidaadun baad ku noqon inaad jikooyinkayga tagnaad jikooyinkayga inaad taagnaatid ood markaan ari qala maqaarka ka fiirdo that's your job taasi waa shaqadaada wey markaan ari qalo adoo garweero cumaamad wato tusbax weyn inaad ardaaga ii fariisatid ardaaga intaad ii fariisatid ood ardaagaad ii fariisatid inaad sugtid intaan maqaarka ka saarayo rida aan qalay ama geel aan qalay that's who you are sideed ahaan jirto taas wey goormaad fiiri goorma ogaadeenaa ka hadlina raad aad kheer oromaa wax ka qaada weysh weligay iyo allahay wallaahi oo billaahi oo tallaahi wallaahi oo billaahi oo tallaahi oromaan la dagaalamay oromaan xabadda isku enon ka dhagdhagdhagdhagdhagdhag isku en wallaahi buuse reer cabdille maala guuri reeamaadin baa igu dhow wallaahi bay soo gurman araa kaa adag anaa iska kaa dhicin araa kaa adag oo iska kaa dhicin ballan kuwa xaqdarada dhulka lagaaga qaadan inuu dibku dib ugu soo celiyo doqbilo reer salaxaad waad i dhegaysto difaaca gala dhammaada haddaa rabtaan difaaca gala qofkii idin soo weeraro oo gurigiina iyo dhulkiina iyo cinciiddiina iyo ilmihiina damac uu ka soo galo you have a right diintaa sheegaysa diinta islaamka een aaminsannaha sheegaysa diinta islaamka een aaminsannahay ayaa sheegaysa is difaac hooyadaa badbaadi aabbahaa badbaadi dhulkaaga ceeso ku dhimo ku mintid ku dhimo ku mintid difaac intaad difaaci karta hooyadaa iyo walaashaa yuusan mid shalay maqaarka fiiqayay maqaarka fiiqayay aakhara mooga yuusan karneed xuqan difaaca gala ogaadeenoo weli waan hurdaa dhaqays maalinba ka annaga meelha lagu cuno maalinba jifo yaroo annaga naga dhalatay meelha lagu cuno maalin ha garaysaaye marsin ciidoor ha sheegto ha yidhaahdo anaale ogaadeenka jooga meelaha kalena meelaha ka daawado wallaahi maalinta la cuno salaxeed la cuno wallaahi maalinta la cuno meel ka mida ogaadeeriya ee qabiil kale uu damac u ka galo wallaahi ogow oo la soco wallaahi ogow oo la soco adna waa laguu soo socdaa wallaahi ogow oo la soco adigana waa laguu soo socdaa waa lagu maalinba kursi yar baa lagaa goosan ilaa lagu baabi'iyaadoo dhan haa maalinba kursi yar yaa lagaa goosan ilaa adigoo dhan lagaa baabi'iyo ogaadeenow hurdada ka kac ogaadeenow hurdada ka kac gardarrada socota waad u jeeddaa ogaadeenow hurdada ka kac gardarrada socota waad arkaysaa sheekhaalayadaa duulaan soo qaaday orod beenta haddaa u malaynayso tv-ga rta sheekhaal ayaa iska leh orod soo akhriya wuxuu ku soo qoray reer cabdillaada kheer cabdilla duqbilow ayuu wuxuu ku tilmaamay inaan maleeshiyada anoo deegaankayga degan anoo bil ramadaan lagu jiro yee sheekhaal duulaan soo qaaday ka dhaan ka gelin laakiin waan iska dhicin ka dhaan laga gelin waa la iska dhicin waa laga daba tagay insha allah hadduu ileera orod tv-yadooda akhri mali tv ogaadeenow malihi tv malihid websad siyaasad macnalaano qaab dar axmed madoobe balaayi waxbaad iskaga mashquulsan tahay laakiin dhulkaaga doqonka ogaadeen doqonkii ogaadeen salaxaad laga qaad baa soo socda laakiin dhici mayso intuu aada kheyr joog dhici mayso ma dhacayso aniga siyaasadaa ku maqnaado laakiin markay dhul ogaadeen noqoto dhul ogaadeen markay noqoto oo mid isma garanaysaa baalka kusoosa ay noqoto ayar waxaa weeye ilaahay baa ogaadeen iga dhiga aniga meel oga socdo male dhiig ogaadeen baan leeyahay
دغدغ وادين بالله هاي دول كان عروتي دي بس كلو قتقي there's no way it's not a Somali Somali it's not a على العلم it's not a bank no دولان مرك لو سوق هذا you have right إلى هو إذا أبهد فعلت شغال وكوبا بعدين دول كان سواد دين واتكوبا بعدين دول كان سواد دين وان كوبا بعد ميسان إن شاء الله هدي لنا أنا ونكسن أروح بذهب بهذا السؤال وقالوا له إنه وشريعة أبسمه دم بشريعة كوما ذو دم بشريعة هاي الشيء خاله مرتيره هرابو مرتيره هراب بنا هاي مرتيره بالكي بنا هاي آخر موك بنا هاي بالك راح كاسرته تم وتي أد دب هو نقول له الخميس كي يتصبحي يسير جوج وتم تدب هو نقول له هذا وقالوا له هرد ذكاء ما أنت مركي راسي قاتل شيء خال وأد مقرره ساي أنا أتري وطلا أتري أو ما أنت سواحد جود بني سلحات دجال كوش غير أنا واسكت عينيا أنت النفي قدرته أنت ويل هذا خير ونالية والدفاع أنت ويل هذا خير ونالية دفاع بقول يا رامي وحقيقة هذا وش وين قال الدفاع وأنا دجال لامي وأنا كرين وأنا كقول إن شاء الله هدو إلى رأي لكن أجو أنا والقصة صعبة مركها ورالك أو هذا وعده كفير شد أم عده النوع كله كتر هذا أم ساويات هذا أم النوع عويات هذا بري مركه هذا قال قصة صعبة الدجال كذا قال قاضنا يو الدجال داس هاوس أو هذا ورالك سياسة أو هذا ورالك ما أو هذا وح ورالك يه نلك يدعسين تيسيلو لاشل أو هذا وح كوالا دسي نلكيسة دعسين تيسة إياه مقرر يسا تورا ترجيسة إنه لاشل يو أو هذا ورالك يه سياسدو أننا جالس كوكب سكر كلا صار سياسدو وعقاري وي هبل بعمل عنا ناقن أنا إيمانا قم ونديدي ونديدي لكن دجان كي نلكن ونلكن عرور تنا أجدين نلا نن مل بكون اللي عند حاله بتجي لهين اللي ورجع الهاي وي يا نلك ولا ألبا كنا سياسدو دوني وحن دوني سجل سجل نلك يدجان كي دخسنته وعرور تنا كي بتجي لهين وي لكن سياسدو وكل دوارينا different different سياسد ها وانا ادبناوي الرجل وانا رنت لوش هداي نبات قاده و قضياشو قادين يدكو قادين دو وي دغيسن ارو كير وحان كلا شقاش كلا مشكو عيت تبيسو دي ان ويلكم بكين الا نبات قاتان ان ويلكم بكتكين دغيس شيخال قردرده ود ولوجيدا نبات كو قادان ميس شيخال نبات كوما قادانيسو كوما قادانيسو دولان كاي ود وين دفاع لو غلاوي وين دغانده اي دولكا اي سو ويرس لا دفاع عوي دينا يدا اوغانيس اوودده اي تبرتيده يدا اوغانيش ليس اللي دولان بي سو قاد سلاحات حقيت كدغتا شغال حقيقه كدغتا حقيقه يا وا قبرك يا عبد الله اولي عبد الله كواس قبرك اولي عبد الله يا كواس انا سورغيش لكن تن تن ما شاء الله وا حوي اذيت ان شاء الله وقادرنا حتى وافريسن waa laga tashan si wanaagsan oo qurux badan oo laga tashan gabdhaha ogaadeen iyo wiilasha ogaadeen waxna idii sheeg siyaasad oo kala duwan anaga wixii siyaasade oo cabdi ilay mustafa aqdar ahmed madobe waa siyaasad wey waa kala tagayna laakiin dhulkan tagi maayo dhulkan iyo deegaankan meel uu socdo u tagi male haday dhulkan u cadaw inaga qaato oo tiraada qolada aan waxba igama galin أهر دلوكن وفراه كبحو برين هذا اللقوي ما نقولك فراه لقى قاده سيدي شيخال بدنقون كوا جكده تجنادو ومغار كفيقه وسيارة السجوا المه ودعيو أيام نقون هذا دلوك هذا هذا الدفاع عويش دلوك هذا هذا الدفاع عويش سياسة أنت تقول دونت واحد دوت هاد سياسة واحد دوت نوع دوت النقط لكن دلوكن ولا شيء المه هذا هذا الشيء يعرور تأديك هذا هذا الشيء وقدروا ويلي قبر بمشي جوكتد ilmaha adiga dhashay caruurta adigu aad dhashay dhulkaad oga tagi lahayd weey yaa laga xaqan adiga orda soo fiiriya RTN iyo 5 star waa shaqaal galba askale malaysia duqbila ba malaysia malaysiaad ki duqbila yaa magaran saay weer shaqa warsal hada abay abis awugis ba kwasan aga hada soo dhigtina عد عد بالجوجل هادي عد وير كوسو قادد أو دول كدات كان نجد دقينا وير كوسو قاد والله الدفاع بالجيل عد عد بالجوجل وأنا حقيقة والله بالله تلا
وراد بايدي سلام يا رمضان كريم بايد الله هاي شيخ خالد دولان بيسوق هذاي أنا وواني ذي حير حير مكوس رير طلقة متينا ذي حقوقا ندين حير حير لكن سوشيال ميديا أنت سوى ذاك شن يا العي إذا نذي فوي وادق بلاوي وقال إيه كان عن عرق شيخ خالد عيبة تاريخ السيدة تاي يا رجع الله شيخ خالد سيد العلماء وهاي يا مران قرر سواهن يا خرموا يقو طبيبو وتو داروتكم سبارل عيارنا نج ساسي تاني شغال وقادي وتكون احنا ولد هل قف ولا قاتها بتملي ها هل قف ولا قاتها بتي وحلو قلوا فتام وحلو قسمي مدر هذا واحد اسمي والله هو أمس دقيقة بقى ولا قسيسي وسعد ما شو بتكتي لك هذا والله هو فضيع شغالي هذا والله هو فضيع وقادن أسداد مليان يا بسمة يكون ماذا كوفر يكون شري حاجات صعتها مركوين السلام عليكم ورحمة الله وبركاته.